sida aad uga qayb qaadateen ila muxaadaraysteen ila socoteen waxaana mar labaad ku celinayaa muxaadaradan iyadoo qoran ayaan idiin hayaa oo powerpointi ah oo maxaa la yidhahdaa USB qofka haya aan siinayo insha allah ku celceshada kana faa'iidaysa insha allah sidaasna ha loo wada sheekaysto hana la iska tuuro sheekada kale sheekh cabdiraxiim ayaa kelimo curs soo wada ilaahowna يا أي فضل سي قبل هبل أي صوت زلو صح نصب ما قويس بوصا ما سوى قبيح نصب فصل كيس على النار نصب نصب waxaan anigu aqaanaa culimada iyo mashaayixda way ku darayaan markaan ka hadlayo mawduucan hal ujeedaan leh ujeedadan leh waxaa weeye soomaalidu qaar ka midabaa isyasa oo isxaqiira oo yidhaahda reer hebel isma guursanno reer hebel noocaa weeye reer hebel waa loo weelduwaa magacyay u bixiyeen marka dambe ha sii badato oo kuwii ayagu is-ictiraafsanaaba marka dambe ha gasho dagaalada laakiin asal waxaan ka wadaa hadduu qofku muslim ba yahay laa ilaaha ila allahna uu yidhi walow aan inay soomaalidu dhaqankooda in lagu ilaaliyo aan jecellahay haddana waa qof aad gabadhaada siin karto wixii dhaqanaa waa fiican tahay inaan sii ilaalino soomaali wiilkaaga iyo gabadhaada laakiin qofka yidhi laa ilaaha ila allah waa qof muslim ah oo aad walaalo islaama aad tihiin soomaalidu aadan bay ka wada yimaadeen mana kala caqli badno mana kana cilmi badno ma kala fiicno qof walba oo laa ilaaha ila allah yidhi gabadhaada wuu gayaa wuuna guursan karaa warkay waa intaas gabadhu nasabka af carabi weeye nasab laakiin af soomaaligu waa abtir weeye abtirku leebaluu kale leeh waxaa weeyaan adiga waxaa lagu dhahaa faatima xuseen cali axmed geedi xoday garool garas dhuxul meygaag toban baad gaadhsiisay abtirkii intaasaad ka taqaanaa waa nasabkaadii intaasaad ka garanaysaa waa abtirkaadi weyn inta haddaad shan kale kusii dartay oo shan iyo toban gaadhsiisay waa isagaa leebala mid waa mid hoose weeyaan oo aabbihii awowaad isugu imanaysaan mid awowa labaad baad isugu tegaysaan nasabku waa abtirka qofka wey ama ha gaabto ama ha dheeraado marka kaasaa la yihahdaa nasabku waa abtirka qofka wey marka waxaa kale qabiil iyo qabaliyana way kala jiraan qabiil waa abtirka wey cid dooratayna ma jirto inaad adu reer xoday noqoti ama reer galool noqoti ixd qof doortay ma jirto ilaahay baa adiga kuu dhaliyay inaad reer hebel noqoti marka in qofka lagu faquuqo sax maa qabyaaladuna ama qabaliyaduna waa inay qofka arintaas lagu faquuqo ama uu ka dhiga qabiilkiisa mid malaa'iga dadka wuxuu soo dhaweysan iyo wuxuu fogeyn uu qabiilka miisaan uu ka dhiga wey marka nasabku waa abtirka weeyaan inta halkaasaan kaga baxayaa cishihii waqti dheer baan qaadanay keliya waxaan rabay inaan sheekha weydiiyo wiilasha waxaa tiri akoon ha loo furo oo lacag ha loo ururiyo oo ha loo guuriyaad aniga waalid baan ahay sida adigoo kale aad waalid u tahay wiilal baan leeyahay gabdhaan leeyahay soddod baan ahay maaragtay diyaar baan ahay laakiin hal shardi baan rabaa wiilasha inay ka soo baxaan halkaa shardi muxuu yahay adiga lacag laguma ururin markaad guursanaysa
أنا جانا اللي ما أورورني جدنا الله ما أورورني تبان شيل مركانا ها أنا وحنا عنين مسؤول خالنا ها ويلشوا ما ديزاين بالبا مركان لعكت أكل أو أورورنا هاليوم هداي دهان ديزاين بالبا هاي وحوم ما بخمسة كرر نعم لعكت أنا أورورني قف مركوس وحبا قبل كرسن أو قبل كر هذا ساعدي لكن سيري سبب بين آدم وحبان هيستايا وح يقدر ما بين آدم كل اللي جل هذا لكن صفر يسوع بالله ولا ما تجر وحبان الله صبر عشان لا باتم بجرا صدم بجرا تام عاد مكسب ولا لما الجلي هذا أنا وحلا العقوس سيوروري هذا أنا وجور ساس الله يا أنت ساس صبر هي سو ما الجلي سو ولا سو ولا تام عاد مكبح هذا أنا مطلع كلا وجوري أنا وروريا صوين واسو وحلي ما دمه أو يلا بابا وحمان هيستا هل كم يجي شوكته طبعاً كنا دولار بنا هيستا لباتنا كنا دولار بنا وين هو كورس طبعاً بايع دمه إن أنا أقول ترى ما كان أنت أصلاً ربي ورش إنك تجوا بنا واي محا أيها كود عين مسؤولية أبا يو أنا إيه أنت جرنيش الكي هراء سوي تمن شراء قاشان قات بلد إيش سوي تمن شرو مسؤول هنجر هول هو رابين شري هدم هو رابين شري أنا واحد خصوصاً أنا وسيدت شري سيدت سنة عنو كمركو ترين تلقي هذا أنا لسه وعنو غير عار مساسة لا أفكر لوكي ليه عال لبي يتبان باع لغا شبا سيدت شري أنا وانتين لحي الحري وذانا يا عال كو بيري انتين لالي قرري دي ولي سو سوشو كو سوشو وذان مخرب قبل كمركو دعايبا لقلي مركاسا أفر ساعة سبحان البرين لغا سو ساري يعني لبقكم أما صدع كون أو جيل واحد لما ورابيها بين كون سيدت بان شري سلح مركي لغا سو ساري لغا حبوك وان ساري كروي أو ليجي يقبوي إلى بعد كمركا أن ساعدنا نشوف مركا كدي بعض أنا بحالي جيلي قالك ها وسديت بنشير أفر بقول هرب لي أرض قبو كعشان قط أنا مركا سديت شري لكن إنك هذا الشيء لما تنشر كي تجمع هذا كسب حي هار ما هنا كمان اللي يجو يكالي راع كمية ما يقعد ما له ها بكرة إيش موبايل ما نعيش كسب أركب وحمص وقت موبايل يصير شن يلا بعطان سنة والمال قلنا لا كبح في كبح مال الجار سلادي ما نوكي عنايا سلادي ما نوكي كروايات وكالك وحس سال به تتكاس مركي اعترافان اني بس هندي كابي هي مساعدين لنا هديك لو اني وح ايوه اي وحلي ما دام نوت الشيخ ماشا قال قرارته وعينه طبيعي مخلوق الانسان مش سيما خلوق كهاني انه على عندي ارتي امتحانك ادونك قيب كميلا صوم مرتي وما سنتها دك هو تورينا حنو ملينا يا ويدنا لنا يوم لكن دعوه إنت على إن عال إنت على اللي بتوره هذا كان كساها إنت أما كاري مرت هذا كان كشوبة هذا كان كما ما كسيتنا وبدي بس ونعوض إلى خيرك وسيه ماشي مجال على الشوبة في النادي باب بطل دك كان هذا ماشي فريد أركيس شيخ شيخي شيخ عبد الرحيم ودك إسكنوا مع قاربا عبا الحين قاربا هو يلاهين قاربا أبو مصر وبري قاربا متغنى إيكن حوله إله بابحيه قاربا نولا أبد بكو صوك هريبا ما أنت لكن وكان قاري مارك شيخ وجديد يسو وأن ما أنه يكوه ريمان إيو إن عن برنامج كأن شاقني إن وصوافق سريق معه لكن هو ربائيو ذي لانو ورانقو مارك أنه أنقو يريربا أنه فوحا أهان جريم إذن كأمانتا متعلمين أو أدون هلاي محاسقوا لها اللأذين تأم شيخ وكودة وشديد يسوع أنها دايوا كدروا أحنكون هذا الجبر الإسلامي يا وأنت السوق كرينا جاي هذا سكفر المذوم سكسعه عندك قدر الميسة الشقي سوينا وما قدرنا مارك إن شاء الله وسكير يعني هذا الله أردن لكن الشك وحنكون جر الشيخ تاريخه كشكين أيه ضدك وحي آيان ضد نالل وحي آيان ضد كرتله وحي آيان ضد أيقوا يري الجيلة يا الله ضد يا أرجع يا علاشة يا سفرك يا دباشة وقت كيستي آيان كل مسؤول شيء وحلاقة ما إلا إذا ذو إلا سكبرنا إلا صنعنا كرسوري ما إسك عدد ب هذه أدب بقى إنش على مرة ب وحلاقة ما إلا نمرك أن كل من إن شاء الله تبارك وتعالى ومحاضرة أنا كل من استودعكم الله الذي لا يضيع ودائعة ونسوي ما عندنا مرك لا يسون عفية هذا نعيد هذا الكوات كي أنا كقول عيي خير من إذا لفبي قبل يوم إلى الانتبه أنتي أن إذا لتشوق وحي أن شيء وحي أن الصيبين إله وكم أصل وحي أن جفينا فمن نفسي ومن الشيطان دي بدي لو نجي يستأمر لحصوصتنا ولا صحيح كرا قفل بنا أسلوب جوني أبو الله يسي دعوة إنه متغى أنه أواجه ولا يبقى قاب كان وحصمين يضط قاضط قارف إلى ملاحظة قبام لكن مهم الدوي وحويان رسالة إنه يضط كجادو
طريقة في عنا كوجادو دات كان الله غفر حيو لونا بشاريو قيب بدن ويه خير بدن بايدين رجعي سجدة وضع عمير تام علم قرد كود دالة وكنز لا تخاف عليه لصر خفيف الحمل يوجد حيث كنت فلو قد ذقت من حلواه طعما لآثرت التعلم واجتهدت لئن رفع الغني لواء مالي لأنت لواء علمك قد رفعت لئن جلس الغني على الحشايا لأنت على الكواكب قد جلست. نعم فرأس العلم تقوى الله حقا وليس بأن يقال لك أبو سحق البيل كل مشيخ وغري سأل جيلي منذ مديسة علم لنقوب ورئيسة مكا ويل البضاء يستارك فإذيستا وحبكم في الله إلى إدراد بعدين شاء الله مر بضان وكرانا وسلمان دورنا والسلام عليكم ورحمة الله وبركاته. بارك الله فيك. جزا الله خير من الله نشاهد الله سبحانه وتعالى بركة الآن شاهد من المصر ومعضر الله يتدون من ذلك ووين إنه المصر ومعضر الله